يۇقىرىقى لېكسىيەنىڭ داۋامى. ئاشقۇن ئۇنسۇرلار ۋە ئاشقۇن ئىدىيەدىكى كىشىلەرنىڭ سىڭىپ كىرىشى ناھايىتى ئۈنۈملۈك يوللار بىلەن تەمىنلەيدۇ. يۇقىرىقى تاغلار ۋە تاغ جىرالىرى، چېغىر يوللار دەيدۇ. مۇشۇ يوللار سىڭىپ كىرىشنى ناھايىتى ئۈنۈملۈك يوللار بىلەن تەمىنلەيدۇ. يەنە بىر تەرەپتىن ئالغاندا، شىنجاڭنىڭ نوپۇسى، ئاھالە قۇرۇلمىسى تېزلىك بىلەن ئۆزگىرىپ، دائىمىي خەلقلەر ئارا مەبلەغ سېلىش پۇرسىتى قولدىن چىقىپ كېتىۋاتىدۇ. شىنجاڭ رايونى تەدرىجىي ھالدا غەيرىي ئىدېئولوگىيەنىڭ پىشىپ يېتىلىشىگە بۆشۈك بولۇپ قېلىۋاتىدۇ. ئاساسلىقى خەنزۇلارغا قارىتىلغان پىلانلىق تۇغۇت سىياسىتىنىڭ ئىجرا قىلىنىشى شىنجاڭلىق مىللەت قۇرۇلمىسىنى ئۇزۇن ئۆتمەي مىسلىسىز غەيرىي تەڭپۇڭ ھالەتكە چۈشۈرۈپ قويدى. كەچۈرىسىز، دۇۋى ئەپەندى. ھازىر پىلانلىق تۇغۇت سىياسىتى 1887-يىلى 1-ئايدا شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونىدا يولغا قويغاندىن بېرى، بۇ سىياسەتنىڭ ئەجەللىك زەربىسىگە ئۇچرىغان مىللەت بىردىنبىر مىللەت ئۇيغۇردۇر. شىنجاڭ رايونىدا ياكى مۇستەملىكە ئۇيغۇرىستاندا خىتاي ھېچقاچان خىتاي كۆچمەنلىرىگە پىلانلىق تۇغۇت سىياسىتى، پىلانلىق كۆچۈش سىياسىتى بەلگىلىگەن ئەمەس. جۆيلىمەڭ، دۇۋى ئەپەندى. 2012-يىللىق شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونى ستاتىستىكا ئىدارىسىنىڭ ستاتىستىكىسىگە ئاساسلانغاندا، شىنجاڭ يىلنامىسىدا كۆرسىتىلىشىچە، 2011-يىلى خەنزۇلارنىڭ نوپۇسى شىنجاڭ ئومۇمىي نوپۇسىنىڭ 38 پىرسەنتىنى ئىگىلىگەن. ئوخشاشلا بىر ۋاقىتتا خەنزۇلارنىڭ نەسىل قالدۇرۇشى تۆۋەنلەپ، ئومۇمىي نوپۇسنىڭ ئىچىدە 17 پىرسەنتكە چۈشكەن. بۇ سانلىق مەلۇمات ئەمەلىيەتتە زور بىر تۈركۈمدە شەرققە، يەنى ئىچكىرى خىتايغا كۆچۈپ كەتكەن شىنجاڭ نوپۇسىدىكى خەنزۇلارنىڭ نوپۇسىنىمۇ چەتكە قاقمايدۇ. زورىۋاللىقنىڭ قايتا-قايتا يۈز بېرىشى، بىخەتەرلىك ۋەزىيىتىنىڭ يامانلىشىشى مەبلەغ سالغۇچىلارنى قورقۇشقا ئېلىپ كېلىپ، زور بىر تۈركۈمدە خۇسۇسىيلار ۋە كاپىتالنىڭ ۋە ئۇنىڭغا مۇناسىپ ئىشقا ئورۇنلىشىش پۇرسىتى ۋە ئورنىمۇ ئۈزلۈكسىز شەرققە، يەنى ئىچكىرى خىتايغا كۆچۈپ كېتىۋاتىدۇ. دۆلەت كاپىتالىنىڭ شىنجاڭغا توغرىدىن-توغرا ياردەم بېرىشى مەلۇم نىسبەتتە ئىش ئورنى ياراتقان بولسىمۇ، يەنە زور بىر تۈركۈم پۇلنىڭ شىنجاڭغا كىرىشى ناھايىتى ئېغىر پۇل پاخاللىقىنى پەيدا قىلدى. دېمەك، ئۇيغۇرنىڭ تۇرمۇشى مانا مۇشۇنىڭ ئىچىدە دېگەن. بىخەتەرلىك جەھەتتە زورىۋاللىق، تۇرمۇش جەھەتتە ئىشقا ئورۇنلىشىشنىڭ قىيىنلىقى، مال باھاسىنىڭ ئۆرلەپ كېتىشى، سىياسىي جەھەتتە نوپۇس تۈزۈمىنىڭ قولاي بولماسلىقى، ئاز سانلىق مىللەتلەرگە ئېغىش. قاچان سېنىڭ پارتىيەڭ، سېنىڭ ھۆكۈمىتىڭ، كۆچمەنلەر ھۆكۈمىتى شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونىدا قاچان ئاز سانلىق مىللەتلەرگە نېمە دەپ ئېغىپتۇ؟ جۆيلىمىسەڭچە ۋە چالاپاكان خىتاي. ئاز سانلىق مىللەتلەرگە ئېغىش. بۇلارنىڭ ھەممىسى شىنجاڭدا خەنزۇلارنىڭ زور كۆلەمدە قېچىشىنى كەلتۈرۈپ چىقاردى. 2014-يىلى 3-ئايدا نيۇ يورك ۋاقىت گېزىتى خەنزۇ تىل بېتى، تور بېتى. شىنجاڭلىق، يەنى قەشقەرلىك ۋاڭ شى ئىسىملىك بىر كىشىنىڭ «مەن بىلىدىغان شىنجاڭنى ساڭا ئېيتىپ بېرەي» ماۋزۇلۇق ماقالىسىنى باستى. بۇ كىشى قەشقەرلىك كىشى. ماقالىدا ۋەھىمە ۋە چارىسىزلىق ئاستىدا شىنجاڭدا ياشايدىغان ئاددىي بىر خەنزۇ كىشىنىڭ شىنجاڭدىن چىقىپ كېتىش سەرگۈزەشتلىرىنى تەپسىلىي، ئىنچىكە تەسۋىرلەپ، شىنجاڭدا ياشاۋاتقان زور كۆپچىلىك خەنزۇلارنىڭ ئىدىيەۋى ھالىتىنى ئەكس ئەتتۈرۈپ بەردى. ئەمەلىيەتتە، ئۇ خىل سوغۇق قوراللارنى قولىغا ئېلىۋالغان مۇقەددەس كۈرەشنىڭ جەڭچىلىرى، ئۇلار تارقىتىۋاتقان دىنىي زورىۋاللىق ۋە مەخپىي پائالىيەتچى ئاخۇنلار سەل قارىغىلى بولمايدىغان رەقىبلەر بولۇپ، ئۇلار ھىيلىگەر. ئۇيغۇرنى ھىيلىگەر دېمەڭ، خىتاي ئەپەندى. ئەگەر ھىيلىگەرلىك ئۇيغۇركەن، سىزگە نېمە قالىدۇ؟ نېمە ئىش قالىدۇ خىتايغا؟ ھىيلىگەر بولۇپلا قالماستىن، شەپقەتسىز، ئەڭ ئاخىرقى غەلىبىنى قولغا كەلتۈرۈش نىيىتىدىن يانمايدىغان ئىرادىلىك، يىراقنى كۆرەر كىشىلەردۇر. ما گەپلىرىڭىز بولىدۇ مانا، دوۋى ئەپەندى. دېمەك، بۇ كىشىلەر دەيدۇ، سىز ھىيلىگەر دەۋاتقان ئۇيغۇر كىشىلەر، يا سوغۇق قوراللارنى قولغا ئالغان كىشىلەر دەيدۇ. ئەڭ ئاخىرقى غەلىبىنى قولغا كەلتۈرۈش نىيىتىدىن يانمايدىغان ئىرادىلىك، يىراقنى كۆرەر كىشىلەردۇر، دەيدۇ دۇۋى تور بېتى. بۇ غالجىرلاشقان ئۇرۇشپەرەسلەر، ئۇلارنىڭ ئەمەلىيەتچان ۋە سوغۇققان مېڭىسى، تەپەككۇرى، ئەمەلدارلار، يەنى جۇڭگو ئەمەلدارلىرى، مەتبۇئاتلار، جۇڭگو مەتبۇئاتلىرى ۋە زىيالىيلىرىدىن ئارتۇق دەرىجىدە پىكىر قىلىپ، شىنجاڭ مەسىلىسىنىڭ ماھىيىتىنى كۆزىتىپ، شىنجاڭنىڭ كەلگۈسىنى، شىنجاڭ نوپۇس ئاھالە قۇرۇلمىسىنىڭ نىسبەت قۇرۇلمىسىنى بەلگىلەيدۇ، دەپ قارىماقتا. بۇ زورىۋاللار شەپقەتسىز پاكىتلار ئارقىلىق شۇنى تونۇپ يەتتىكى، شىنجاڭدا خەنزۇلارنىڭ نوپۇس ئاھالە نىسبىتى يېتەرلىك يۇقىرى بولسا، ئۇنداقتا شىنجاڭنىڭ بۆلۈنۈپ چىقىپ كېتىش ئەبەدىي مۇمكىن بولمايدۇ. ئەكسىچە بولغاندا، شىنجاڭدا خەنزۇلارنىڭ نوپۇس ئاھالە نىسبىتى نىسبەتەن تۆۋەن بولسا، ئۇ ھالدا شىنجاڭ چوقۇم رۇسىيەنىڭ چېچەنىستانىدەك سېربىيەلىك كوسوۋولۇقلار ماڭغان يولغا ماڭىدۇ. بۇ ھەرقانداق مۇلايىم، لاتاپەتلىك كىشىلەرمۇ ئىنكار قىلالمايدىغان تۆمۈردەك قائىدەدۇر. ھەرقانداق ئەخلاق ۋە مېھرىبانلىق بۇنىڭ سىرتىدىدۇر ھەم بۇنىڭغا مۇناسىۋەتسىز، دەيدۇ دۇۋى تور بېتى. ئەمەلىيەت يېقىنقى يىللاردىن بېرى شىنجاڭدا خەنزۇ نوپۇس ئاھالىنىڭ ئېقىپ كېتىش ئەھۋالىدىن قارىغاندا، ئۇيغۇر جەڭچىلەر ئاددىي، لېكىن ئۈنۈملۈك، قالايمىقان ئەمەس، لېكىن تەرتىپلىك ھەرىكەت قىلىپ غەلىبە قىلغانلىقنىڭ نەتىجىسىدۇر، دەيدۇ دۇۋى تور بېتى يۇقىرىقى ماقالىسىدە.